كۆڭۈللۈك ئۆگىنىش. ئەسسالامۇئەلەيكۇم، ئوماق دوستلار. مەن نەفىس. ياخشىمۇسىلەر؟ ھازىر ھېكايە ۋاقتى. مەن سىلەرگە كىچىك قىز بىلەن يامغۇر ناملىق قىسقا ھېكايىنى ئېيتىپ بېرىمەن. ھېكايە ۋاقتى. بىر كۈنى ھاۋا شۇنداق ياخشى بولۇپ، قۇياش پارلاۋاتقان، قۇشقاچلار سايراۋاتقان بۇ گۈزەل كۈندە نەفىس ئىسىملىك بىر قىز سىرتقا چىقىپ ئوينىماقچى بولۇپتۇ. تۇيۇقسىز قارا بۇلۇت كېلىپ، قۇياشنى توسۇۋاپتۇ ۋە يامغۇر يېغىشقا باشلاپتۇ. نەفىسنىڭ كۆڭلى يېرىم بولۇپ، يېغىۋاتقان يامغۇرغا قاراپ ناخشا ئېيتىشقا باشلاپتۇ. يامغۇر تېز كەتكىن، باشقا بىر كۈنى كەلگىن، سىرتقا چىقىپ مەن ئويناي، يامغۇر تېز كەتكىن. يامغۇر تېز كەتكىن، باشقا بىر كۈنى كەلگىن، سىرتقا چىقىپ مەن ئويناي، يامغۇر تېز كەتكىن. نەفىسنىڭ ناخشىسىنى ئاڭلىغان قۇياش قايتىدىن پارلاپ چىقىپ، قارا بۇلۇتنى ئىتتىرىپ كەتكۈزۈۋېتىپتۇ. نەفىس خۇش بولۇپ، سىرتقا چىقىپ، شۇنداق كۆڭۈللۈك ئوينىۋاپتۇ. ھېكايەم ئاخىرلاشتى. ئوماق دوستلار، ھېكايەمنى ياقتۇردۇڭلارمۇ؟ ئەگەر ياقتۇرغان بولساڭلار، ئۆيدىكىلەرگە، دوستلىرىڭلارغا ئېيتىپ بېرىڭلار جۇمۇ. بولىدۇ ئەمسە، كېيىنكى قېتىمدا كۆرۈشەيلى. خەير خوش! سالام ئۇيغۇر تىلىم. ئانا تىلىمىزنى قوغداش ھەممەيلەننىڭ مەسئۇلىيىتى. تىرىشساقلا، چىڭ تۇرساقلا، ئانا تىلىمىز مەڭگۈ يوقالمايدۇ. پەرزەنتلىرىمىزنىڭ ئانا تىلىنى چىقىرىشتا ئازراق بولسىمۇ ياردىمى بولغاي.